انتخاب کنندگان بلاروس روز یکشنبه وکیلان پالاتای نمایندگان یا خود مجلس پایانی پارلمان را انتخاب کردند. موافق معلومات رسمی رای دهندگان فعال بودند و تا ساعت 6 بیگاه به وقت محلی 70% آوازدهندگان در انتخابات شرکت کردند. پرزیدنت الکساندر لوکاشنکو در حوزه انتخاباتی دانشکده تربیت جسمانی مینسک آواز داد و درباره روابط با روسیه و وضع اقتصادی کشور صحبت کرد. او از آن ناراحت بود که روسیه در تجارت مانع می‌گذارد. بنابراین بلاروس همه سال 9 میلیارد دلار را از دست می‌دهد. لوکاشنکو تاکید کرد که کشورش برابری یا خود توازن در تجارت را می‌خواهد. ба мо ҳар сол талаботи навро бор мекунанд ки дар натиҷа мо дар иқтисодиёт талаф медиҳему талаф медиҳем. узр, аммо ин иттиҳод ба мо чӣ зарур аст? ман инро ба таври мардумӣ ва деҳқонӣ мегӯям. لوکاشنکو با خبرنگار شرح داد که وضع دموکراسی در کشور برای سرمایه‌گذار در مد اول نیست. сармоягузор парвон надорад ки дар беларус ба парламент чӣ хоҳад шуд. онҳо ба фазо ниёз доранд, фазои муқаррарии сармоягузорӣ. او اعلان کرد که دیگر بار نامزدیش را به مقام پرزیدنتی پیشبری خواهد کرد. аммо ман агар эҳсос кунам ки шумо комилан зид ҳастед, албатта нигарон мешавам. аммо бо ин вуҷуд шумо бояд номзадии манро дар интихобот рад кунед. ман ваъда додам ки то охирин лаҳза барои курсӣ талош намекунам. دوره ریاست جمهوری لوکاشنکو آخر августи سال 2020 به انجام رسیده. تا آن زمان باید انتخابات پرزیدنتی دایر شود.